Bismillahirrahmanirrahim. Ve minha ey minel cevazimi len nahiyetu. Cevazima la nahiye. Evet. La müftedaya. Ne var ya? Evet. Minha car mecrur min caraha mahalle mecrur pe car mecrur terkib hasıl ve haberi ve. Cela harfe çad be müfteda. Tevila hazel lafze. Vakti ki lafz bê girtin dibe isim. Tamam bê mesela bê min harfu cerri. Min müftedaya. Deriz. مجوره ناهية صفتي به خود بمعرفة شي أعطيك شي مثلا تأويل هذا اللفظ به دبا ناوي خود لما ناهية صفتي لما معرفة يمكن. Deriz. وهي التي لا نفي جنسي أو لا يطلب بها ترك الفعل. تي قصد كرن بي ترك فعل نكرن. إيجاد بي لا ناهية حالوك ما لا نهيتك تنهيتك بواسطة لاي. Deriz. Ve isnadun nehi ilahi ileyha yani ila la mecaz. İsnad nehi balay kudret la nehiyetke mecaz. Çuma لأن الناهي هو المتكلم. Şimdi nehiyetke ey haber de ed beje. Ama bu vasıta bu vasıta ama قلت او nehiyetke. Deriz. Tamam. وإنما عملت الجزمة. إلا ancak amele cezmeye kiriye لكونها نظيرة لام الأمر. Çünkü evci وكلام أمره. شو وكلام لام أمره ما قويا. من جهة أنها للطلب çünkü evci bu طلبه. Ne var? Deriz. يعني طلب خوازي طلب كرني به خوازي نكرني به طلب عامة. أو نقيضها يا لكونه نقيضة لام الأمر. يجب نقي أو نقيضتها لكونها نقيضة لام الأمر. طبعا أتصل باي نظيرته. نوري. Deriz. يجب نقيضة لام أمرية من جهة أن اللام لطلب الفعل وهي لطلب تركه. تدي اللام جبو طلبة فعلي بو أو جبو طلبة ترك فعلي. يعني قال بيجي حملة نظيرة سر نظيرة قال بيجي حملة نقيضة سر نقيضة. Deriz. شي لام ولا هم نظيرة هفن شو هجو طلب هي طلب وصلت وصلت أو شو طلبينه وهم نقيضة هفن شو يجب طلبة كدري يجب طلبة نكدري. Deriz. مفهوم؟ Evet. هادو حمدي جائز. بخلاف لا النافية لا نافية نورا إذا طلب فيه إيه طلب تدا تنا مفهوم؟ Deriz. نكر فتقول في النهي الغاية. فتقول تبيجي في نهي الغائب إن غاب لا ينصر لا ينصر لا يبرا نك نوري روية نك لا ينصر لا ينصروا لا تنصر لا تنصر لا ينصرنا مش مو غابة نوري. Deriz. وفي نهي الحاضر نهي حاضرة تبيجي لا تنصر تنك لا تنصرا لا تنصروا لا تنصري وحدة طبعا النساء لا تنصرا لا تنصر. وكذا قياس سائر الأمثلة. مثال الدنج عيني قرن مفهوم؟ Deriz. من نحو لا يضرب ولا يعلم ولا يدحرج إلى غير ذلك كما مر في المجسوم. تمام. إذا تدي بعث أو نكر متكلم وحده مع الغير نكر وقد جاء في المتكلم قليلا كلام الأمر. جاء المتكلم إذا هاتيه عندك وكلام أمري. Evet. يعني بنت قوموا فليصلي لكم. ترى باجي هاتيه لا أرينك لا أرينك براست نبينا هاتيه. لا أنصر لا نصر يعني هندك هاتيه هي هم هي هندك. Evet. افتشو دونت كن. Deriz. وأما الأمر بالصيغة أمر بصيغة أمر غابة جو ونهي غابة جو نهي مخاطبة جو جاء أمر بصيغة يعني أمر بصيغة لا أمر غابة أمر حاضرة. Deriz. سمي بذلك هاتي نافذين قلت أمر بصيغة لأن حصوله بصيغة المخصوصة دون اللام. çünkü حاصموناوي بصيغة كي أزالة نبلامي بس عنصر إعلام دوري نبلامي. وأمر الحاضر في أمر حاضرة المخاطب راش حاضرة شي مخاطب يعني. تمام. Deriz. فهو جار مزاك بقول شو ما اقول راش حاضرة مخاطبة çünkü أنا حاضر متكلم جي حاضرة. Evet. كأمر بصيغة متكلم هي تنه نوري يعني مراج حاضرة بمخاطبة وقت مخاطب متكلم جبر درتي. تمام. يعني مرات بين حاضر شنو حاضرات ام نبي مرات بين مخاطبة وشغل وش كبري متكلم مش كبري. نوري. Deriz. Fehuwe carîn ala lafzî mudari'î meczûm. Ev cariyê ser lafzê mudari'î meczûm e. Yani lafzê mudari'î meczûm çawa ye ew cariyê ser wî ye. Di çi de fî hezfîl herekatî we nûnat letî tuhdefu fî mudari'î meczûm. Yani hezfa hereke û nûnê ku tên hezfê di mudari'î meczûm de. Ve kewne herekatî û serkatî mîsle herekatîl mudari'î û sekinatî mesele herekê û sukûnê wî weke herekê mudari'î û sukûnê mudari'î ne. Ne were? Ey la tuxalifu sîxetul emrî sîxetel mudari'î yani sîxa emrê muxalefetê bi sîxa mudari'ê re nake. Ew mesele mudari'ê meczûm mesele tensura tensura ev ya ji unsura ye sadece herfa mudari'ê tê ji hesbe û ya nebêjin Ne were? Mesela tensuru wextê meczûm be nûn çi hesbê unsuru nûn çi hesbê. Tensurî nûn çi hesbê Unsurê ev jî nû çi hesbê ne were. İlla en yuhdefe herf mudaretî. Ancak te dijî emrê bi sîxe herfa mudaretî çi hesbê ve yuta axiru hukmel meczûmê. Tê dayîn ji axirê wî re hukmê meczûmê. Tamam heqî bê yuta axirehu hukmel meczûmî. Yani Arab warê daha çêtir e. Tê dayîn ji axirê re axir mefûlê sanî ye. Hukm mefûlê ew dê biye navê fe'lê daha çêtir e. Bi ters irab kiriye ne were ye. Ve yuta axirehu hukmel meczûmî daha rast e. Tum. Nam Rabbiye ters i'rab kiriye. Ê. وإنما قال جار على لفظ مضارع مجزوم يقول جارية سر لفظ مضارع مجزوم يقول لا لئلا يتهم أنه أيضا مجزوم معرب مجزوم نبي قي أوجي مجزوم معرب لا مجزوم ما وكا مجزوم كما هو مذهب الكوفيين كوفيا قلنا معربة يعني مثلا بصري مرحي فإنه ليس مجزوم شيء أنا مجزوم الورا بصري بل هو مبني أجري مجرى المضارع مجزوم مبنية أما هاتية أو هاتية بكرانين استعمال كرن وكا مضارع مجزوم. أما البناء شما بيا مبنية فلأن أصل في ذات أصل فعل بناية فعل مضارع بنزميش اسم فاعل ومطلق اسم دو معرب. إذا ورينا zaten أصل فعل بناية. ومعرب منه أو يكون معرب منش فعلا فلمشابهة الاسم. ببريد بأصل مقوم فعل مضارع وريا وش بنزمشي اسمي بيه. وهذا لم يشبه الاسم فيها بنزمشي اسمه فعل معرب يا معرب نبي. مفهوم؟ والكوفيون على أنه مجزوم كوفيون نام مجزومة وأصل افعل لتفعل بيش. فحذف لام الكثرة الاستعمال فلام كثرة استعمالي ثم حذف حرف مضارعتي والتبرية خوف التباس مضارع جبو التباس مضارع شيء نبي. وقت ما تبر مجبور تشكي بينين جبو بشتي ساكنة يا تفعل. إجا وقت قاعد في المضموم بيه بما همزة مضموم يعني وقت اللي مضموم بيه ما همزة مكسورة هذا. أما ولا سيد فبيا نراست نوري يعني نت وجه بيا. لأن إدبار الجاز بيضعف شنو تبي جاز بدون مقدرة صحيح. إدبار الجار شو إدبار الجارش. وما ذكره خلاف تصير قلت خلاف أصلي فلا يرتكبوا لناي سوار كرن يعني برنامج بروري نابش. يعني وأما الإجراء مجرى المجزومي جالبون المجرى مجزومي يعني وكا مجزومي فلأن الحركات والنونات علامة الإعراب. شو يعني؟ ما هو كان مجزومي كده چون حركات نون علامة إعرابنا فتنافي البناء بين في بناء جبوا قاسم هو بيحسبه. ولذا لم تظهر نون جماعة المؤنث. إذا جبوك مثلا بناء را چلش بناء را چلش مش تبر مبري حسفه مثلا نرجع مثلا شي حد شو بناء را چلش مش نابه. يعني ضدية تاوي ضد بوناوي أو بناء را تونه چونکه أو ذات أو نون نونا أو نونا ضميري. مفهوم؟ وإذا أجري على المجزوم وقت يكون أمر جانب سن مضارع مجزوم فإن كان مع بعض حرف مضارع متحركة جمع ميزك مش حرف مضارع يكون حركة ليبة نوري. كتدحرجا مثلا تدحرجا مضارعي ذي أصلا حق نبوت حق كتدحرجو كده. يبي هذا غريه يعني مثال آني يعني وقت بابي تدحرجا كانت ولا بيجابناك وقت تدحرجو. وقت المضارع خوش مضارع هي وبعد حرف مضارع ضالة نوري. نك يا كنت وكم يا عرب كي قلت يا كتدحرج قلت بيجوا كي كمضارع كتدحرج. وقت مثال ديدك مثلا تدحرجو مثال واش خذ باش ما تبكي ولا عرب. فهمت بقى؟ فتسقط تساقط كي أنت إن شاء الله تسقطون وحدة طبعا سي غايبة. فريد ذكري مخاطبة. تساقط كي من المضارع حرف مضارع عندي. شو بوشي حرف مضارع في اللي يفرق من المضارع. شو بوكو رقة هاندن شو مضارع. مفهوم؟ وتأتي تبيني بصورة الباقي. Ê mayî بعد حذف حرف مضارعتي بشي حرف مضارعتي ê ku makê bînî meczûm hal ku jî meczûm. Yani eyana bî weka meczûm. وفي هذا اللفظ حزازة tabi vî lafzê wî da dibê ew heye. Ve tertîb sureti baqi meczûm dibêje ya dibê dilnerhetkirin tê de heye yani sorun tê de heye. Pirsgirêk tê de heye. Çima? Yani sureti baqi leyset meczûme te ê mayî ne meczûme. Mebniye. Newer ne mu'rebe ki dibêj meczûme. Bel mîsl meczûm. Mişe weka meczûme. Fettewcî ê rast ew en yuqale bê gotin hudife el mudaf. Em bêjin mudaf çi hesbê. وهو أداة التشبيه أداة التشبيه يعني مثل المجزوم. نوري وتأتي بصورة الباقي مجزوم مثل المجزوم. تنبيه على المبالغة يعني هنجا مجزومة هنجا وكا مجزومة صارت مجزوم بخوي قلت مجزوم. والأصل مثل المجزوم يعني. وهذا كثير في الكلام. طبعا حذف أداة التشبيه حذف مضاف الكلام ده فرح. يوم وري بيجي أو يقال يا بيقول المجزوم بمعنى المعاملة معاملة المجزوم. إيكو معاملة مجزوم بيعتكر مجازا. نوري نه مجزومة يعني وكا مجزومة أو يجعل مجزوما مفعولة تأتي والبال بغير تحدي. يعني بيجي من مجزوما مفعولة تأتي وباوي تأتي بصورة أو بها بصورته. ليش متحدية؟ يعني يجمع تأويل شو به؟ أي تأتي مجزوما يكون بصورة الباقي. إيه مجزوم تيني أو شكل إيه باقي داية. نورك مجزوم كتيني صورة باقي. يعني فيكون من باب القلب. وش وقت بقلب شوا والمعنى تأتي الباقي بصورة المجزوم. بيزه. باقي تيني شكل مجزومة. إيه ذات شكل مجزومة ده. يعني وكبو مثل مجزوم. ولم يقل مجزومتان. شو ما نقول مجزومتان؟ نوري. ولأنه حمل الباقي حالش باقية. أو لأنه وصف الفعل يا وصفة فعلية حال كونها فعلا مجزوما على حد تأويل في المعنى. نوري. شو يعني صورت يعني صورت يا بيجي بدقي حالش به صورت وقت صورت به صورت مدرسه كده باقي تم بونا مجزومه تم بونا شو قلت مجزومه دبي نه حالش صورت يعني حالش باقي. نوري ياجي حالي أو يعني ياجي وصفة فعلية يعني حال كونها مجزومة يعني فعلا مجزومة يعني صورة باقي وشاقي صورة باقي حال كون صورة الباقي فعلا مجزومة. تمام. يعني ابدا سي تاويلا لي خصيا دبي سر جوان تيقول بيجي على احد التاويلين في المعنى. يعني هادو تاويلي اول وقت يقع تاويلا باشي شكون ذاتا هو ديريك وصفه باقي على قيب او تنا بصورة تنا ذاتا. تمام. يعني وقت برا تاويلا هل تاويلا اول ثاني مرد قي حالش بيش صورتي ما نسا قرب بوتا مزومه دبي دور نحال صورتي باقيه ياجي او ياجي وصفه فعليه. أو وقت كنت وقت قلب تدها باش قلب تدها ذاتا وتأتي الباقي بصورة المجزوم ذاتا أو باقي ذاتا أو علاقة أو يتنا بصورة يتنا ذاتا. مفهوم؟ وإذا حذفت حرف المضارعة وقت حرف المضارعة حذف كير وعملت آخره معاملة المجزومة الصورة الصورة يجبك مجزومة كير فتقولوا عملوا بسكن. ناخذ. وإن كان بعض ساكن هذولي. فتقول في الأمر من تدحرج مثل دحرج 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 دحرج. نوري. ويستعمل هي الجمع. لفظ الجمع للواحد. لفظ الجمع جرج واحدة تسمات كان في موضع التفخيم يعني في موضع التقسيم تعظيم. نور جيت تعظيم إذا وقال ألا فارحموني يا إله محمد. رحمة بكن يا إله محمد يا إله محمد صلى الله عليه وسلم. قلت يا فارحموني بجمعي قلت بتعظيم. وهكذا تقول في كل ما يكون بعد حرف ذات متحركا إما بعد حرف ذات متحركة تبواتين نحو فرح قاتل تكسر تباعد تدحرج. نوري. وإنما اشتق من المضارع. ما أبجي مضارع؟ لأن المضارع لا يؤمر به. شو مضارع بخو أمبي لا ولا مناسبة بينهما. نوري. شيء ماضي ماضي. لأن الماضي لا يؤمر به. الماضي أمبي لا ولا مناسبة بينهما. مناسبة ما بين ماضي وأمر لا تنه لو ما قلت شو مضارع؟ الماضي در باسوية زاد. مو أو شو أمري بسكن نوري. وإن كان عبد مضارعتي ساكنة. ها؟ Ve axir dawana elhamdülillahi rabbil alemin. Bu mele Unis. Belê.